سلام بلوچ راج، انچوش کہ شما سرپد ئے کہ بلوچستان ءِ توکا بیگواہیانی مسئلہ کسانیں مسئلہ نہ ایں۔ ما بگنداں بلوچستان ءِ توکا یک بھی اے وڑیں گسے نیست ایں کہ آودا چہ مردم برگ نہ بوتگاں یا آیانی جون دور دئیگ نہ بوتگاں۔ ما مدام ہمے گپ ءَ گوشتگاں کہ جدوجہد مئے کرا آخری راہ ایں، او راستی بھی ہمیش انت کہ بلوچ ءِ کرا مرچی جدوجہد آخری راہ انت۔ او ہمے درگت ءَ باندا شبیر ءِ بیگواہی ءَ 9 سال سرجم بوگ ءَ انت۔ ہمے 9 سال ءِ سرجم بوگ ءِ سوب ءَ چہ باندا کیچ ءَ یک سیمینارے اڈ دئیگ بیت شہید فدا چوک ءَ۔ ما کیچ ءِ مہلوک ءَ چہ دستبندی کنیں کہ وتر سر بکناں آ سیمینار ءَ، او سیما ءِ آئی ءِ خاندان ءِ توار جوڑ بہ باں۔ باندا 12 بجہ تا بگر شپ ءِ 12 بجہ تک شبیر ءِ بازیابی ءِ واستہ سوشل میڈیا کیمپین چلائینگ بیت ءُ آئی ءِ ہیش ٹیگ بی سیو شبیر بلوچ۔ او ہما مردم کہ وتر سر کت نہ کناں سیمینار ءَ، آ کیمپین ءَ بہر بزوراں و شبیر ءِ توار جوڑ بہ باں، آ دگہ بیگواہیں مردمانی توار جوڑ بہ باں۔ منتوار۔